دروت و درابات شرپمندیں چاروکاں، بلوچی یوٹیوب ءِ مراگش کتاب درا مرچی ما یک نوکیں کتابے شمئے دیما چمشانک کنیں۔ اے کتابیں واجہ گوس بہار صاحب ءِ بلوچی دریاب۔ گوس بہار بلوچی ءِ مزن نامیں شاعر، نگدکار و زبان زانتاں یکے بوتا کہ نوں اے جہان ءَ نہ ایں۔ بلے یک چیزے من ءَ مدام پریشان کن کہ وھدے تو گوس بہار ءَ وان ئے، ترا معلوم بی کہ گوس بہار یک سرپدی ئیں شاعرے و نبشتہ کارے بوتا کہ بلوچی لبزانک و ادب ءَ باز کم بنداتی بوتگاں، بلے پدا ما گنداں دراہ مئے وڑیناں، بلے گوس بہار ءَ کہ تو وان ئے، ترا ہمے گمان بی کہ آئی ءَ کش و کر ءِ لبزانک ونتا و آئی ءِ تہا نبشتہ کنگ ءِ، شاعری کنگ ءِ سرپد و سرپدی ودی کنگ ءِ یک سنچے بوتا۔ دومی گوس بہار ءِ وانگ ءَ ما یک چیزے ءَ منی دیما کہ اتکگ ءَ، آ ایش کہ گوس بخش چو مئے بلوچی دگہ لبزانکار و شاعراں کتابی دروشم ءَ، نبشتہ ءِ دروشم ءَ گوشگ ءَ آں، پتاری نہ کن۔ بلوچی ءِ گیشتریں مزن نامیں ہما کہ وتی کتاباں حساب کناں، 10 و 20 ءَ و 60 ءَ، آہانی تہا یک عیبے کہ آ بلکیں وتی ایشی ءَ خوبی و شری بزاناں، پتاری باز انت۔ تو ما اے بابت ءَ کہ چارگ ءِ جہدے کتگ ات، تو من ءَ ہمے گمان بوت کہ گیشتر ہما لبزانکار و نبشتہ کار و شاعراں کہ آ چہ اردو ءَ در آتکگاں، پرچا اردو ءِ جند ءِ کرا پتاری سک باز بوتا۔ انگلش و ایندگہ لٹریچر ءَ چارگ بہ بیت، تہ اودا پتاری ءَ گیشتر سنچ، گیشتر وتی سر و شاہاں کشی۔ اردو ءِ وتی مجبوری بوتگاں کہ بندات ءَ اردو ءَ کہ ہرچی نبشتہ کنگ بوتا، آ انگریزانی گوشگ ءِ سرا و ہر کس ءَ وتی نبشتہ ءِ مز رستا۔ ہمینچو کہ گیشتر نبشتہ کتا، ترا گیشتر مز رستا۔ ہمے مزگری ءِ پشتا ہم پتاری باز کتا۔ بلے مئے وڑیں مردماں ہما کہ اردو ءِ راہ ءَ اتکگاں، آہاں شاید ہمے، آ ہمے سرپد بوتگاں کہ اے لبزانک و ادب و زبان ءِ کوالٹی، بلے بندرا ہما کہ نبشتہ کاراں و شریں نبشتہ کاراں آ زاناں کہ پتاری نبشتہ ءَ ہراب کن، شتر نہ کنت۔ تو گوس بہار ءِ کرا مارا کہ ما آئی ءَ چاریں، اے پتاری مارا کم گندگ ءَ کہ آئی ءِ بازیں کتاباں گوس بہار ءَ ہرچ شاعری کتا، آئی ءِ شاعری ہم باز وشیں شاعری۔ آئی ءَ ہرچی کہ آزمانک کہ نبشتہ کتا، آ ہم باز جوان ءَ، و آئی ءِ یک آزمانکے کہ محشر ءِ نام ءَ نامداریں، باز ءَ پہ شر و باز ءَ پہ ناوشی آئی ءِ سرا نگد کتا، بلے بازیں مردمانی، بازیں نگدکارانی گوشگاں کہ اے وھد ءَ تہ بلوچی ءِ شرتر و مستریں آزمانکاں یکے ہمے محشر ایں، اگاں مستر و شرتریں نہ ایں۔ بازیں اے گپ ءَ نہ مناں، بلے اے وت گوس بہار ءِ سنچ و آئی ءِ نبشتہ ءِ دادے کہ بازیں مردماں آئی ءَ را اے سند و اے جاہ ءَ سر کتا کہ آئی ءِ آزمانکک محشر بلوچی ءِ مسترین ایں۔ و آ مردم ہم پر آئی ءَ بدی نہ کتا کہ آہاں گپ و تران کتا کہ محشر بلوچی ءِ مستریں آزمانکک نہ ایں۔ ما شما مرچی تران کننے گوس بہار ءِ کتاب بلوچی دریاب۔ بلوچی دریاب بلوچی ءِ یکتائیں کتابے۔ انوں زوتاں یک کتابے دیما اتکگ کہ آئی سرا ما شما دیما گپ کننے۔ بلے چہ آئی ءَ ساری بلوچی ءَ اے اولی کتابیں کہ چاپ کنگ بوتا شاعری ءِ بحر و عروض ءِ سرا۔ گوس بہار صاحب ءَ وئی کتاب ءِ پیشگپ ءَ، بزاں پیش لبز ءِ تہا اے گوشتا کہ آئی ءَ ایشی ءَ را بہور ءِ نام ءَ کہ اردو ء جمع ایں بحر ء، آئی ء حساب ء دریاب ء نام ء زرتہ۔ ہر شاعری ء پشت ء وزنانی کچ و قیاسانی یک جہانے، یک رہبندے، یک سسٹمے موجود ایں۔ ہمے سسٹم ء را، ہمے نظام ء را، ہمے رہبند ء را عربی ء عروض گوشاں و باز مردم اشاناں بحر و بحور دنیا گوشی۔ ہمے بحر و بحور و عروض دنیا ء را غوث بہار ء بلوچی ء دریاب ء نام داتا۔ گو کہ مئے کرا اردو ء گیشتر کہ بحور و عروض اتکگاں چہ فارسی ء رہبند ء، غوث بہار ء وتی پیش لبز ء تہا اے گپ جتگ کہ فارسی ء انو کہ ہرچی کہ عروض و بحر و دریاب کہ استاں، آ وت فارسی ء نہ، بلکیں عربی ء چہ اتکگاں۔ آ گوشی بلوچی ء وتی کہ استیں دریاب بوتگاں چہ بندرا، چونکہ لاڑے لڑے، لے لاڑے لڑے، یا اردو ء فہولن و فعلن والا سلسلہ ایں۔ تو آ گوشی اے فارسی ء دلی، دے دالی، دلی والا رہبند بوتا، فہولن یا فعلن والا یا فاعلات والا، اے کہ کاریں یا ردیں، اے نہ بوتا۔ بلوچی ء وتی لے لڑے لاڑے اے رہبند بوتگاں۔ بلے آ گوشی نوکیں دورا چونکہ عربی ء اثر و اسلامی مذہبی سلسلہ ء اے درائیں یا ساؤتھ ایشیا ء چونکہ سک باز کپتگاں، تو ایشی ء بندرا فارسی ء ہم وتی یلہ داتگاں و بلوچی ء ہم نوکیں دورا ہرچی کہ عربی عروض و بحر و دریاباں، ہاں، اے بابت ء آہانی سرا کار بوگا انت۔ چدو پیش کہ من ایشی سرا گیشتریں گپ بجناں، منا وت غوث بہار ء 2000 منی ہیالا 4 ء 5 ء، نوں من یات نہ کہ ما گورا آئی ء گپ تران کتگ اتاں، گڑا ما آئی ء را گوشتگ کہ تئی ہمے کہ دریاب والا کتاب ایں، اے باز اہمیں کتابے، بلے ایشی سرا گپ تران پرچہ نہ بی؟ گڑا آئی ء کندت، گوشی، من حیران آں تو اولی مردم ئے کہ اے کتاب ء بارہ ء گپ جنگ ء ئے۔ ترا باور کن، آ گوشگا کہ اولی رند ء کہ من اے کتاب ہما زمانگ ء بلوچی اکیڈمی ء آورتا، تو اکیڈمی ء بازیں واکدارانی گوشگ بوتگ کہ اے کتاب ء را ارزشت و اہمیتے نے، ایشی چاپگ مہ بی۔ بلے پدا بھی منی گوشگ ء اکیڈمی ء سنگتاں اے کتاب ء را رند ء چاپتا۔ چاپگ ء پد ایشاں انچیں پرنٹے ء و انچیں طریقے ء چاپتا کہ نہ مناں دوست بوتا و نہ وانوکاں۔ پدا کتاب ایر بوتا، آ گوشی، یک زمانگے بلوچی اکیڈمی ء چہ پشاور ء پشتو اکیڈمی ء چیئرمین اتکا۔ مئے لائبریری ء پترتا، چارتگی ہمے کتاب چارتگاں۔ گڑا منی ہمے کتابے کشتا چہ شیلف ء، گوشتی، اے دریاب چی یے؟ گڑا ما گون بوتگاں چونکہ ہمے دورہ ء تہا، گڑا ما گوشتگ کہ اے ہمے بحر و عروضانی۔ گڑا آ گوشتگ کہ ما ہمے کتاب ء برنگ اوں کہ پشتواں ہوں ایشی سرا بحث و سلسلہ چلگا ایں، ما لوٹاں ایشی سرا ریسرچ بکناں۔ تو غوث بہار ء گوشگا کہ ہمے روچا بلوچی اکیڈمی و مئے سنگتاں اے مارتا کہ واقعی منی اے کتاب کہ من نوشتہ کتا دریاب، ایشی زبان و ادب دنیا ء یک حیثیتے ء۔ دومی اے کہ کتاب ایں دریاب، ایشی تہا غوث بہار ء ٹوٹل 11 درانی سرا گپ تران کتا کہ آئی تہا اولی آئی پیش لبز ایں، دومی در ء تہا آئی گپ تران کتا کہ شاعری چی یے و چہ وڑ بوگ لوٹی، ایشی سرا گپ کتا۔ دومی بلوچی ء بن دریاب کہ بلوچی ء جندے کہ ہرچی دریاب یا عروض بوتگاں، دومی ناں بلکیں چارمی درا آئی ء ایشانی سرا گپ تران کتا۔ پدا آئی ء اے گوشتا کہ بلوچی ہرچی کہ جندے لے لڑی لاڑی دریاب استاں، ایشانی و پدا کہ فارسی ء یا فارسی ء چہ ساری عربی ء چہ اتکگیں ہرچی کہ فارسی راہ ء عروض ء سلسلہ ء اتکا، آہانی نام و درانی سلسلہ ء یک درے استیں۔ پدا شاعری و ریاحت، شاعری ء توکا لفظی یا معنوی رعایت چہ حد تک گنجائش است، ایشی سرا گپ کتا۔ پدا بلوچی ء بن رھبند و شاعری، اے شریں یک درے کہ ایشی ء تہا آئی ء اے گوشتگ کہ شاعری ء تہا گرامر ء پروشگ ء چنچو اجازت انت۔ آئی ء اردو شاعری و فارسی بازیں شعرانی مثال داتگاں و پدا بلوچی لہتیں شعرانی کہ ہما زمانگ ء کہ آئی ء دور ء شاعر بوتگاں، آہانی شعر داتگاں کہ کجام جاگہ ء گرامر ء غلطی باں و شاعری ء تہا گرامر ء غلط کنگ ء یا شر کنگ ء پروشگ ء لبزانی یا رہبند ءِ، بن رہبند ءِ پروشگ ءِ چیچو گنجائش ہستیں و چیچو نیستیں، ایشی ءِ سرا گپ و تران کتگ کہ منی ہیالا چد و ساری بلوچی دگہ کتابے ءِ توکا ما چشیں چیزے وانگ ءَ منا نہ رستا۔ پدا دریابانی کساس کنگ، ہما بلوچی کہ دریاباں لے لڑی لاڑی ایشانا چون کہ استیں تقطیع کنے کہ اردو ءَ گوشنت، آہانی سرا گپ و تران کتا۔ پدا بلوچی دریابانی نام داتگاں کہ چے چے نام کنگی آں۔ پدا آخر ءَ کہ استیں یک درے ءِ تہا، گڈی درے ءِ تہا 11می، آئی ءَ باقاعدہ بلوچی ءِ کلاسیکل بازیں شعر و نوکیں دور ءِ ہرچی کہ شاعری آں، اے درائیں شعر زرتگاں، ایشانی کساس کتا، مطلب ایشان تقطیع کتا کہ بلوچی دریاب ءِ مطابق ءَ و فارسی دریاب ءِ مطابق ءَ ایشانا چون تقطیع کنگ بی۔ بندات ءَ اے شاعری ءِ کتاب ءَ وانان وانان ءَ یک مردمے ہما کہ آئی شاعری ءِ طبیعت ءُ شاعری ءِ ذوق و شوقے ہستیں، آئی ءَ را اے ہم گوشگ یا ہیلکاری ءِ سکین دیگ بوتگ اے کتاب ءِ توکا کہ آ چون اے دریاباں سکت کن، وتی شاعری ءَ شرتر کت کن، شاعری ءِ جند چی، پدا شاعری ءَ کہ استیں تقطیع چون مردم کت کن، وزن ءَ چون گیشینت کت کن۔ پدا اے داتا کہ گرامر ءِ روح ءَ کہ زبان ءِ اوریجنل گرامر ءِ، آئی ءِ چچو گنجائش است شاعری ءِ کنگ ءِ تہا۔ تو اے درائیں گپاں پد کہ استیں، اگاں یک ہما مردمے کہ شاعری ءِ شوق داری یا پیسرا چہ شاعری کنگا ایں، اگاں اے کتاب ءَ بوانی، آئی ءِ شاعری ءِ توکا بازیں چیز شتر اتک کت کناں۔ دگہ اہمتریں گپ، بلوچی ءَ سید ظہور شاہ ہاشمی صاحب ءَ بازیں لبزے نوکیں آورتا، غزل ءَ را دستونک ءِ نام داتا، پدا دگہ تلمل بند و کہربا بند، اے ڈولیں سلسلہ داتا۔ تو غوث بہار ایشی تہا یک گپے جن کہ من ہرچی کہ نام داتگاں، اے دراہ یکیں پڑیگاں، پرز کن تیاب ءَ گوں بندوکیں، چونکہ بحر، بحور، عروض ءِ تعلق گوں دریا و بحر و موجا ایں، چمیشگا شاعری ءِ ہرچی کہ نام آئی ءَ را داتگاں، آ دراہ گیشتر آئی ءَ کوشش کتگ کہ دریائی نام بہ بنت، گوں دریا ءَ، گوں زرا بندوکیں نام۔ اے یک بلائیں منی ہیالا خوبی کہ ایشی ءَ غوث بہار وڑیں مردمے آئی کتگ ءَ کہ آ اد ہود ءِ لبزیات ءَ بچنت و یک جاگہ بکنت و لیپی بکن، آئی ءَ ہما پراپر کہ دریا ءَ گوں تعلق داریں گپ جنیں، اے دراہانی سیادی غوث بہار ءَ جوڑ کتا گوں دریا ءَ کہ دریائی یا زری زند ءَ یا زری ہرچی کہ لبزیات ایں ہما اے توکا ہور کتا۔ پرز کن سید ظہور شاہ ہاشمی ءَ یک غزل ءِ بابت ءَ رد و پیش رد، رد رندا کے و پیش رد ساریا کے۔ ٹھیک ہے؟ اے گپ سرا کمکے بجیڑے، مانائی ءِ پشت ءَ گپ جنگا۔ بلے غوث بہار ءَ ایشانا ایر کتا رد و رتب یا رتب۔ ٹھیک ہے؟ رد و رتب نام ءَ ایر کتگا کہ ردیف قافیہ۔ وھدے کہ سید ءَ کتگاں رد و پیش رد۔ حالانکہ آ کہ پیش ردیں، آ چہ ردا ساری کے۔ ٹھیک ہے؟ اے پیش ءِ گوشگ ءِ توکا گپے ہست، اگاں شما سرپد بوت کنے۔ تو اے حوالہ ءَ بلوچی شاعری ءِ عروض بہ باں، فارسی ءِ عروض بہ باں یا عربی ءِ عروض بہ باں، و شاعری ءِ بابت ءَ گپ و تران، شاعری ءَ کوان چیزانی گنجائش کوان نیست۔ اے بابت ءَ غوث بہار ءِ کتاب بلوچی دریاب، بلوچی زبان ءُ ادب ءِ یک جوانیں کتاباں چہ یکے۔ منتوار۔